فور أرنب يجري يلعب. M is for rabbit who runs and plays. يكو جزرا كي لا يتعب. باء بطة نطت نطة. باء is for a duck that jumped once. وقعت ضحكت منها القطة. He fell down and the cat laughed at her. تاء تاج فوق الرأس. تاء is for a crown on the head. فيه الذهب وفيه الماس. It has gold and diamonds. تاء ثعلب صاد دجاجة. تاء is for a fox who caught a chicken. هو ماكر وقتل حاجة. He is sly when needed. جيم جمل في الصحراء. هي سفينة فوق الماء. Like a ship on the water. حاج أسمى رغبة. Is for Hajj, the best desire. فيه طواف حول الكعبة. In which we do tawaf around the Kaaba. خاء خبز عند الباب. لا يأكله إلا الجائع. No one eats it except the hungry. يهديك حسن الصوت. That is for Usta that has a good voice. قام يؤذن فوق البيت. It got up to make Ethan on the rooftop. ذل ذئب وحش صلب. تال is for a tough monster. لا يرهبه إلا الكلب. Nothing scares him away but the dog. راء رجل عرف الدين. فهو صدق وهو أمين. So he is honest and trustworthy. زي زهرة أصفر أحمر. زيد بعيني بدر آيستني. في مدرستي أو في بيتي. At my school or at my home. شين شمس قدير. Sheen is for the sun, a creation of God. فيها الدفء وفيها النور. صاد صائدا كالشبكة. صاد فني صاد شبكة. أرض ضابط يحمي وفني. شخص برمني أنا سكني. طفل أجمل طفل. ضاء طفل أجمل طفل. طال قليلا فقصصناه. It grew a little bit longer so we clipped it. عين عين تخشى الله. فيه رضا. It sees good things that please him. غين غار غار حراء. فيه أنزل القرآن. In the Quran was revealed. فأنفيل ذو أنياب. Is for an elephant who has. قال قليلا فقصصناه. وترك قليلا فقصصناها. غنوة بالبنسام. وديداد دائن داب. وهو كريم غير ضفير. حال وجه غير كحيم. والكريم غير ضخيم. وهو كليلا فأسسناها. وجه للبنسام. وإناد بالإنسان. وهو كريم غير ضفير.